اسلام عليڪم فرينڊس، welcome two Myra جو ڪچن. اڄ اسان مائرا جو ڪچن ۾ ٺاهيون ٿا هڪ تمام آسان ۽ مزيدار حيدرآبادي بيف برياني جي ريسيپي. برياني ٺاهڻ جي لاء سڀن کان پهريان اسان هتي کنيو آهي هڪ عدد پتيلو ۽ پتيلو جيئن ٿورو گرم ٿيندو ته هاڻي اسان ايڊ ڪيون ٿا تيل هڪ ڪپ جي برابر. تيل ٿورو گرم ٿيندو ته هاڻي اسان وجهون ٿا ڪٽيل بصر 2 ڪپس. تقريبن 3 کان 4 عدد وچولي سائيز جا بصر کڻي اسان سلائسڊ ڪري ڇڏيا آهن. فرائي ڪنداسي تقريبن 3 کان 4 منٽس جي لاء وچولي باهه تي جيستائين بصر ڪلر تبديل ڪري ڇڏين ۽ لائيٽ گولڊن ٿي وڃن. جي فرينڊس، تقريبن 3 کان 4 منٽس جي لاء اسان وچولي باهه تي بصرن کي فرائي ڪري ڇڏيو آهي ۽ بصر جيئن ئي ٿورا لائيٽ گولڊن ٿي ويا آهن ته هاڻي اسان بصرن کي پتيلي مان ڪڍي ڪري الڳ ڪري رکي ڇڏينداسين ۽ هاڻي ان ئي تيل ۾ اسان وجهون ٿا ننڍا ڦوٽا 10 عدد، وڏا ڦوٽا وجهنداسين 2 عدد، ڪمال پٽ جا پتا آهن 3 عدد، سڄا ڪارا مرچ آهن 1 ٽي اسپون جي برابر، زيرو وجهون ٿا 1 ٽيبل اسپون. ۽ هاڻي بوائلڊ ٿيل وڏو گوشت آهي 1 ڪي جي جي برابر، اهو ايڊ ڪيون ٿا. ڪٽيل ادرڪ آهي 1 ٽيبل اسپون ۽ ڪٽيل ٿوم آهي 1 ٽيبل اسپون. اهي سڀئي شيون گوشت سان چڱي طرح سان مڪس ڪنداسي ۽ هاڻي اسان گوشت کي ڀڃنداسي تقريبن 6 کان 8 منٽس جي لاء وچولي باهه تي. جي فرينڊس، اسان 6 کان 8 منٽس جي لاء گوشت کي وچولي باهه تي چڱي طرح سان پچايو آهي ۽ ڀڃي ڇڏيو آهي ته هاڻي وجهون ٿا ٽميٽو پيوري 1.5 ڪپ. 4 کان 5 عدد ٽماٽا کڻي اسان پاڻي سان مڪس ڪري ۽ پيسي رکي ڇڏيا هيا، اهي وجهون ٿا. ڳاڙهن مرچن جو پائوڊر آهي 1.5 ٽيبل اسپون. هيڊ اسان وجهون ٿا 1 ٽي اسپون. ۽ لوڻ وجهون ٿا 1.5 ٽيبل اسپون. توهان کي جيترو پسند آهي توهان ان حساب سان وجهي سگهو ٿا. سڪن ڌڻن جو پائوڊر آهي 1 ٽيبل اسپون ۽ چاٽ مصالحي جو پائوڊر آهي 1 ٽيبل اسپون. هاڻي ان سڀني شين کي چڱي طرح سان مڪس ڪري ڇڏينداسي ۽ اسان گوشت کي مزيد پچائينداسي 3 کان 4 منٽس جي لاء وچولي باهه تي. ٽي کان 4 منٽس جي لاء گوشت کي وچولي باهه تي پچايو آهي. هاڻي اسان گوشت جي يخني ايڊ ڪنداسين. جنهن پاڻي ۾ اسان گوشت اٻاري رکيو هيو اهو ئي پاڻي آهي، تقريبن اڍائي ڪپن جي برابر اهو اسان ايڊ ڪيون ٿا. هاڻي اسان اٻرڻ ڏينداسين ۽ جيئن ئي اٻرڻ لڳندو گوشت ته اسان ڍڪ ڏئي ڪري تقريبن 6 کان 8 منٽس جي لاء وچولي باهه تي پچائڻ لاء رکي ڇڏيون ٿا. جي فرينڊس، 6 کان 8 منٽس جي لاء اسان وچولي باهه تي گوشت کي پچايو آهي ۽ هاڻي پاڻي خشڪ ٿي چڪو آهي ته اسان چڱي طرح سان مڪس ڪري ڇڏيو آهي گوشت کي. هاڻي ايڊ ڪيون ٿا اٻريل چانور 1 ڪلو جي برابر. اسان چانورن کي 80% تائين ڳاري ڇڏيو هيو ۽ 2 ڪڻيون رهجي ويون آهن ته هاڻي اسان چانورن کي قورمي جي مٿان ايڊ ڪنداسين ۽ اڌ چانورن جي ليئر چڱي طرح سان ڦهلائي ڇڏينداسين. اڌ چانورن جي ليئر لڳائي آهي. هاڻي وجهون ٿا فرائي ٿيل بصر جيڪي اسان پهريان ئي فرائي ڪري رکي ڇڏيا هيا. اڌ فرائي ٿيل بصر اسان هاڻي وجهنداسين ۽ باقي بچيل بصر اسان چانورن جي ٻي ليئر جي لاء رکي ڇڏينداسين. هاڻي وجهنداسين ٽماٽن جا سلائسز. ۽ هاڻي ليمي جا سلائسز وجهون ٿا. تقريبن 5 عدد ساوا مرچ ثابت اسان وجهي رهيا آهيون ۽ هاڻي اسان وجهنداسين باقي بچيل بوائلڊ رائس جيڪي اسان رکي ڇڏيا هيا. جيڪي بچيل چانور آهن انهن جي ليئر به چڱي طرح سان لڳائي ڇڏينداسين ۽ چانور جي مٿان هاڻي وجهنداسين باقي بچيل فرائيڊ ٿيل بصر جيڪي اسان سيڪنڊ ليئر لاء رکيا هيا. هاڻي وجهنداسين فوڊ ڪلر زردي جو رنگ 1/4 ٽي اسپون. ڪٽيل ساوا ڌاڻا وجهون ٿا 1/4 ڪپ جي برابر. ۽ هاڻي ڍڪ ڏئي ڪري دم تي رکنداسين چانورن کي تقريبن 15 منٽس جي لاء هلڪي باهه تي. جي فرينڊس 15 منٽس تائين هلڪي باهه تي دم ڏيڻ کان پوء اسان جي مزيدار حيدرآبادي بيف برياني بلڪل تيار آهي. السلام عليڪم friends, welcome to Maira جو ڪچن. اڄ اسان مائرا جو ڪچن ۾ کڻي آيا آهيون مزيدار انڊين اسٽائل چڪن برياني جي ريسيپي. اچو ته ڏسون ڪيئن ٺهندي اسان جي انڊين اسٽائل چڪن برياني. ان جي لاء سڀن کان پهريان اسان هڪ بائول ۾ چڪن ايڊ ڪيو آهي 1 ڪلو، هيڊ ايڊ ڪنداسي 1 ٽي اسپون، ڪٽيل ٿوم آهي 1 ٽيبل اسپون ۽ ڪٽيل ادرڪ آهي 1 ٽيبل اسپون. هي سڀئي شيون چڪن سان گڏ چڱي طرح سان مڪس ڪنداسي. ۽ هاڻي اسان ميرينيٽ ڪري رکنداسي اڌ ڪلاڪ جي لاء. اڌ ڪلاڪ تائين چڪن کي ميرينيٽ ڪيو آهي. هاڻي هڪ پتيلي ۾ تيل وجهنداسي 1 ڪپ. تيل جيئن ٿورو گرم ٿيندو ته هاڻي اسان ڪٽيل بصر وجهنداسي 1.5 ڪپ جي برابر آهن ۽ بصرن کي فرائي ڪنداسي جيستائين بصر ڪلر چينج ڪن ۽ گولڊن برائون ٿي وڃن. بصر فرائي ٿي ويا آهن ته هاڻي اسان بصر ڪڍي پتيلي مان رکي ڇڏينداسي ۽ باقي هڪ چمچي جي برابر بصر جيڪي آهن اهي پتيلي ۾ ئي رهڻ ڏينداسي ۽ وجهنداسي ڪمال پٽ جا پتا 4 عدد، ثابت ڪارا مرچ وجهنداسي اڌ ٽي اسپون ۽ ٿوري دير جي لاء پچائينداسي. تقريبن 3 کان 4 سيڪنڊس تائين پچائڻ کان پوء هاڻي ايڊ ڪنداسي ميرينيٽيڊ چڪن جيڪو اسان پهريان ميرينيٽ ڪري رکي ڇڏيو هيو اهو چڪن ايڊ ڪيون ٿا ۽ چڱي طرح سان مڪس ڪنداسي ۽ پچائينداسي تقريبن 5 کان 8 منٽس تائين وچولي باهه تي. 5 کان 8 منٽس تائين اسان چڪن کي وچولي باهه تي پچايو آهي ۽ هاڻي چڪن جو جيڪو رنگ آهي اهو تبديل ٿي ويو آهي ته هاڻي وجهنداسي ڪٽيل ڳاڙها مرچ 1 ٽيبل اسپون، سڪن ڌڻن جو پائوڊر ايڊ ڪنداسي 1 ٽيبل اسپون، لوڻ وجهنداسي 1.5 ٽيبل اسپون جي برابر، توهان پنهنجي ٽيسٽ جي مطابق وجهي سگهو ٿا. ڪٽيل ساوا ڌاڻا آهن اڌ ڪپ. ڪٽيل ساوا مرچ ايڊ ڪنداسي 1 ٽيبل اسپون جي برابر. چڱي طرح سان مڪس ڪنداسي ۽ هاڻي پچڻ ڏينداسي تقريبن 5 کان 6 منٽس تائين وچولي باهه تي. 5 کان 6 منٽس تائين وچولي باهه تي اسان چڪن کي ڀڃي ڪري هاڻي وجهنداسي پاڻي تقريبن 1.5 ڪپ پاڻي وجهي چڱي طرح سان مڪس ڪيو آهي ۽ هاڻي بوائل ٿيڻ ڏينداسي. جيئن بوائل ٿيڻ لڳندو ته هاڻي ڍڪ ڏئي ڪري پچڻ لاء رکنداسي تقريبن 10 کان 12 منٽس تائين وچولي باهه تي. 10 کان 12 منٽس تائين چڪن کي وچولي باهه تي پچايو آهي. هاڻي اسان وجهنداسي 1 ڪلو چانور جيڪي اسان پهريان ئي پسائي رکي ڇڏيا هيا ۽ چانور وجهڻ کان پوء وجهنداسي پودني جا پتا جيڪي آهن تقريبن اڌ ڪپ، ثابت ساوا مرچ وجهنداسي 6 کان 8 عدد ۽ ساوا مرچ وجهي چڱي طرح سان مڪس ڪنداسي. هاڻي پاڻي وجهون ٿا 6 ڪپس، 6 ڪپس جي برابر پاڻي وڌو آهي ۽ هاڻي ڍڪ ڏينداسين ۽ 4 کان 5 منٽس تائين ميڊيم فليم تي پچائينداسين. 4 کان 5 منٽس تائين وچولي باهه تي پچايو آهي ۽ هاڻي ڍڪ لاهي ڪري ۽ مڪس ڪنداسين چڱي طرح ۽ پچائينداسين جيستائين ته پاڻي خشڪ ٿي وڃي. جي فرينڊس، جي توهان ڏسي رهيا آهيو ته چانورن جو پاڻي هاڻي خشڪ ٿي ويو آهي ۽ چانور دم تي اچي ويا آهن ته هاڻي اسان ڇڻڪينداسين فرائي ٿيل بصر جيڪي اسان پهريان الڳ ڪري رکي ڇڏيا هيا. فرائي ٿيل بصر وجهڻ کان پوء ڪور ڪنداسي ۽ ڍڪ ڏئي ڪري دم تي رکنداسي تقريبن 10 کان 15 منٽس تائين هلڪي باهه تي. جي فرينڊس، 10 کان 15 منٽس تائين چانورن کي دم ڏيڻ کان پوء اسان جي انڊين اسٽائل چڪن برياني بلڪل تيار آهي. اميد ڪيون ٿا توهان کي اسان جي اڄ جي ريسيپي ضرور پسند آئي هوندي. Thank you so much for watching. اسان جي وڊيو کي لائڪ ڪجو ۽ اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪيو. اسان انشاء الله ملاقات ڪنداسين توهان سان هڪ ٻي وڊيو ۾. تيستائين الله حافظ.